همزة دماتين أن، با دماتين بن، تا دماتين تن، ثا دماتين ثن، جيم دماتين جن، حا دماتين حن، خا دماتين خن، دال دماتين دن، ذال دماتين ذن، را دماتين رن، زا دماتين زن، سين دماتين سن، شين دماتين شن، صاد دماتين صن، ضاد دماتين ظن، طا دماتين طن، ظا دماتين ظن، عين دماتين عن، غين دماتين غن، فا دماتين فن، قاف دماتين قن، كاف دماتين كن، لام دماتين لن، ميم دماتين من، نون دماتين نن، واو دماتين غن، ها دماتين هن، همزة دماتين أن، يا دماتين ين.